ኤርትራ ድምጥዋት አጠፋለች ብያለሁ። ሰው ይመን አይመን የራሱ ጉዳይ። እምረት ብለን እንመጣለን ሲሉ መንግስት ባይጠራኝም ምን እሄዳለሁ? أنا سالز جرماني تصور خط عمي نوح. قلت معلتي قلا وجزاك كفكون. أقول خاطر درا. ودعي تخ. بيناي كم درخو كوازا مشانيتو. طوي. قدادة. ولا. عورنا تهودي. يو سلام فتوات بيسو لمون كم تنور بحدشنا وانا فيديو تمالي سمت يلهو او نايلة معانت فيديونا بتعام دس فيديوتات نيو حابيرنا كنجواتينا قربنا نايلة معانت فيديونا مخارنا قن موزحتكم موزو چانل زتربيت يسعنا 5% تون دارقا مولو مالتي سبسكرايب زي غوركم هنطرينا سبسكرايب بمقار نايز غزازي بيتسب مخان تخول يخون نزي فيديو زخعا لايك كيركم جمرو نا فيديونا أنا سالز جرماني تصور خط عمي نوح. حول لبز حسني أبو بتعمي. أيت بخمي ترد تجورو أيت سكر. ويك عندها تصور قالت خدي خمالت كمان. أنا جزء أيه زحت بدعمي ماز كان خنا شجري. أيوه. بزح باجتي ونزود. ولد. كم سكع زخنا نجار نزفت خيا نجار سكع زفت خو جزء من ما يمسلنا نبى. بدن بيزكافو. أو مالتي تصور خاطر كان خنوي تصورك حتى أسبوع ساعات يوصلون الجزء اللي يوصل يدرج حدا معلته ملو إلهم. بتعمي. أرى مالت زخبرني مالت بتعمل سيرفس لزخبر. أكاد أم كوينو ندحر زحص أول معلت كوينو. حكر مزرع يحشي. جزاني هو جماعة أقرأ تحت يسل كردان سل زي خلته زحة. وصل إلى النيخو يزوله. وصل إلى النيخو لو ما عندنا وصلنا وصل إلى النيخو مو. صباح نراخ زول اللو مقات أمتات اللو سل السكر بتعامل مع الجيل. ما بتعامي بزحنا قر كبكاوي ده اللي مهنياتو نخنا قطرح. شدشت شعات ساعات يوصل اللي. نخنا قط. سون صحيتها لي. صحيت زيالي وشراش خلت معلتي قال أو جزاك كوف كل فعليا. أقول خاطر درا. شكرا كدر هو. أنا بعمل. هو صحي حلي خاص صحي موزحتي من صحي ناي كنت كونديشن رئة. سلازم حسب دحان. ما أنا تحس إن فترة لك مسرح مسجلة وي أسرح تكون تخلي أي تجأنا نقل. دم بس لازم كواخو من ما إذا أنا نقل نجاري ولا نجن. لو ما عندنا ونت هنده تسرح تتسويه. لو محسوس نوركو صح حسوي خليه جن كله بدم بغير ايغن انت زغور زكا سلا زكا خو منم يمسلن فوتيس لازم انت سلازم اي غير مكان حل صغر خاي قرص تبال تايم تسمعك قرص مخال كده كعهن ذاك زقرص مأمن ነገር ተተረخيو ግድን ይኻ ተቆርጻ ተገመለ ግን ማለት ግዴታ ማለት ክትቆርጽ ስለዘለ በቃ ወሳነ ነገር ንخرع ኮይኑ ንጸጉር ኻን መቁረጽ በርሐደ ባሃይ ወለንን ቆርጽ ስለዘለኒ ቆርጽ ጸጉር ዘይልና ታይና ኸነ ርሐዚ ቦይ ناباس مراكو عبد حن مزخ حبني انكو عد حن صنعهم انكو عد صمدنا بلسك اتو تحوي اتا نبرل ناسك كبر غاشا شي وا صمدنا صبغه يتخدى بتعمي ود حوبو سرو زنجري كان دحان قدو فوندو سيخ دحان يصبو دحان همي منينا عد هميني ابو سرو زنبرت يونو تخمنهم ود حوبو يقدف اند صمدنا نغبر اي سلطان خمس زيرتنا كتباسنكو همي مو دحنا دهنينا كل سلام زندي واي ورمزون شراش بلمو زيادو تخماهم لا صمدنا صبقت يعني صبوت هم انا تقدر نحددهم نورتي اكيو كوسدي عندلكم دحان ناسكم كم يلكم مسكنا دحان دلكم سكناي زنا دينا زما حرام دي بتعم بزح ساعات قالوا نيرم بتعم دس الوجع يزلوا زنا دينا زي اسك حبيرنا اسمعيه حتى كبير من سلسلي ده هلي هو مسبوعنا بلا قدش قالي كابي أنا بحزن سي نسخ حزين وتصمش ولنا بلوكو حد قنا عيرهم لنا أبوي
ናይ ክልቴና ገለ ጥራቢለ ኣብዚኣ ቆፅራ ነታ ምንዲል ጨርቂ ኣብዚኣ ምስ ቆፀርኩዋ ርኢኒ ዴት ገይርዋኒ ቆልዓ ሓቕፈ እዚኡ ከዓ ምሳይ ዝኸይድ ርኢኒ ድዩ ገለ ድዩ መፅእ ኢሉ ዛርእ ክሰይ ከምዚኣ ከምዚኣ ደው ኢሉ ከምዚኣ ኢሉ ደው ኢሉ ንኸይድ ብሎኮ ወፂና ሓያል ንኸይድ ክቆርፃ ኣይረኣኽዋን ከምዚኣ ኢለ ግን ይሕልዎ ኣለኹ ያ ቁርጫ ኣቢሉ ኣብዚኣ ክመልሳ ሪኦ ኣለኹ ስቕ ኢለ እዩ ኣይሓዝክዎን ስቕ ኢለ ሪኦ ኣለኹ ምልስ ኣቢልዋ ጎረቤተይ ነራ ሰበይቲ ነዛ ወደይ ዛብለ ዲናይ ከም ዝረኸብክዋ እዛ መሸኒቱ ጥውይ ከመይ ገይራ ከም ተተሓዘትለይ ክፈልጣ ኣይክእልኒ ጥውይ ተበልኩ ጥውይ أما أخل أوتوبس تيزي؟ أما أخل أوتوبس أبديع ما تقرش من هذه الوقت بعد يوم أنت لك أخي إذا سنيكم دي أمسب الكواسي زربها بالله قلب بالله لا ندي عقين مبع قوي يدير هو كان دي قال طوي يمسب الكو يعمل دحرين حتى أنت وتقول له مسلكي يلقق كلقق إليه زي أوت إذا نحن أسكع هذي تناقر قال لهم بتناتهم أو قبلوا الشو لا تسلي هو كثير بالهج أنت حدر بهاي كاش ليش قال كايو سلك توسد أنت تلتون يا زول هو نزع الدم قريمو دوب بالليل ومن نزع الماكينة دوب بالوا أزي أوت يوم رقت كتشكنو ندي أقر كنت قال لهم سأل أما كان زي أرخي والله خزاقوا هم بيجرنا حلفنا يو دق قريت لنت أستيمن ليلات كارش بين حزيد كحيز ليه وازره هو قول لي ما مزحت كذا عدمي أتحب زبال لو ممكن ولا ودات يمزحوا زلوا هقول لنا يا حات هو أنا قني حبني كنا يجي الكلام ألات إسران شوعتن شعن شعتن من تسعن شو مونتن ورا عسرت تولينا هجي أول ما استيسر حمشان عم تجير الله مالتي زي مني هنا لا لي تمثل لا لي تمثل تسمو حسين تسمو كحسين أنا صراحة هاي اسمي فمودي نب سنة طب ملسكاي مجموعة تعمل سنة طب بمتعتها سنة طب بتمرتياتي أب كان حمشي أنا بشهر شيء بس حلفكو ناي تمرت خصني يرنا وردر نيرنا شو كاب تمرت مريسنا هنا خيرنا أنا بحماتي مالتي داريو ناي بتمرت ودر مثل ود بوجرنا عتلنا مالتي حجي أب سنة طب كابو زحين عودة يصله موديل كينكا بزح كليبات رأيك اللهم أبرز يخا تلاها يا خني يركع زناي سنة موسنا حنا عدمي جن كاميرا ما حوات سكوب كومنت صحاب غيركم سم غيركم سلاتون أنتم لكم أنياتات نزي فتقكم تعطون أين دلنا خا نحنا خا حزبنا ننقرنا ننتكحينا بتلين حنا أورزهم علينا كاب إرترا ترتب النجار ختمت خلاسي بأين قرانيا خنورو يطرح يزلنا شعبية ويك أهيقدف أبلع لنا زلكم كتر صلي زي وصلكم كم سلازلا حجي دقاقينكم نعنا نمتفأت خدوه إيان داندو سيرا نفلطينا نحنا عايشة يكوننا أوكي عايشة يكوننا أتم زعيشة ولكم زلو تقارز قوم بحصلوا واخم أقوم بحوا أنحنا قن كاباكم أيكون عند السرناي ولا أتزسرقكم وبرد استخدم مالسلكم تيلكم عين دليلكم هنا أباكم زلت أباكم زلتنا كفا أقحو أباكم زلت زخونة نجر عين دليلنا عين دليل مخنياتو بتعنا يرينا يعني بتعنا يرينا ولا تناتي برد استسرقكم وبرد استسرق جلسي بقى دحين حواتنا نكون لكم تتمرسوا بعين قرنيا يزرع عدوليني نب حرت راح خط الغلني أوكي مخنياتو نسقهم نعنا نتفا إسران شوعتن عمد كيدك أسكم أوروبا وصيوكم خمان وياني تقراوي كتصنت الله كم داينوسور كتأفق الله ونداولكم أفقوا دي تصحفوا وزناوركم ورايا يرسو عني خسنة راح يزلوا أب إرترا زلوا محاولة سكن عراق انتو خوينا ونسي إذن ناي هيقدف تنافرون أب حقاونة ناتاتكم سيرا ناتاتكم تنكول نمحاولة سبنا أنكحين عنا نعراق أوكي كم زناتكم إيه تصندوا قلا نو كم يلني أنا إرتراويت مثل سمعكم لغة هيقدف معارك إرتراويت تقراويتين بعلكم تلو وانت يلو شيح انت أخوانا تقراوي
شح انت خونه حياوي ايتمون تقراوا اينا نمشتو نيركم ايتمون ننعي يا سمعهم يا غرايا بزحات تغارو نصم لي دغفوم نيو سوسنوس دغفو لو مزحات غني دغفوني اسكاي اسباس كمرينا كيدي اذا صمدو زيا ኤርትራ ድምጥዋት አጠፋለች ብያለሁ። ሰው ይመን አይመን የራሱ ጉዳይ። አይ ጽምዶናያ እና በሉ ጽምዶ ዝብል ዘረባ ክሰምዑ ከለው ኡይ ዘብሎም ሰባት እሶም በዓለም ተጸሚዶም አለው ብዙኾነ ጀነራል መንጋግ ዝበሃል ሰብአይ ዝተዛረበው ዘረባ ንስማዕዮ ሻዕቢያ ጋር ጥምረት ብለን እንመጣለን ሲሉ መንግስት ባይጠራኝም እንሄዳለሁ። ኢሳያስን ለማዳን የትግራይ ህዝብ ወደዚህ መጠቀሚያ እንዲሆን ማረግ ደግሞ የመጨረሻ ጥፋት ነው። የመጨረሻ ነው ማለት ዝም ብሎ ተራ ጦርነት ምናምን ስሙ ጦርነት ሊሆን ይችላል። ለትግራይ ህዝብ የመጨረሻ ነው። ስለዚህ አብረን ነው የምንጨርሰው ማለት ነው። ማንም አይቀርም። የናውቀን አብረን እንሄድ እላለሁ። ኤርትራ ድምጥዋት አጠፋለች ብያለሁ። ሰው ይመን አይመን የራሱ ጉዳይ። ኢሳያስ በራሻ አርጎ ይሁን በማንም ከደርግ ጋር ሊደራደር የመጨረሻ ህልውና ስትሆን እጁ ይሰጣል። አሁን ነው የምልህ። አሁንም ኢሳያስ ትግራይን አስበልቶ ለዶክተር አብይ እጁ ሊሰጥ ይችላል። እኒህ ጀነራል የህወሓት ሰዎችን እምበአር ከም ዝሰማዕኹም እዩ ብዛዕባ ዝጽምዶ እዚ ጽምዶ ማዕረክ እንዳያገዳሲ ከምኡ ድማ ጽምዶ ክበሃል ከሎ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ከምኡ ድማ ኣምሓራን ኣብ ማእከል ሃገር ኣብ ፖለቲካ ብልጽግና እንታይ ዓይነት ሳዕቤንን ነውፅን ፈጢሩ ከም ዘሎ መጀመርያ መረዳእታ ናይ ጀነራል መንጋግ ዘረባይ ጽምዶ ኢሉ ምስ ኤርትራ ክጻመድ ዝደሊ ትግራዋይ ተልዩ ክጠፍዩ ክጸንትዩ ይብላሉ። እሱ ጥራይ እውን ኣይኮነን። እዚ ኣብ ኤርትራ ዘሎ ኃይል ንምጥፋ ኤርትራ ክትጠፍያ ይብላሉ። ኤርትራ ድምጥዋት አጠፋለች ብያለሁ። ሕጂ ናይ በሐቂ ሃገራዊ ዕላማ ሒዙ ናይ በሐቂ ሃገራዊ ስምዒትን ወንን ዘለዎ ኮይኑ ኣብ ኤርትራ ማሕበራዊ ፍትሒ ኣሎ ኢሉ ንህዝቢ ኤርትራ ሰላምን ፍትሕን ዝቃለሰብ እዝና ሰምዕ ስቕተይሉ ብፍጹም ትትማሊ ኣብ ልዕሊ ትግራይ ዓመፅ ክወርድ ከሎ ትግራይ ትስዕር ንሕና ተጋሩ ኢና ዝብል ዝነበረ ዘረባ ሓሶት ነይሩ ማለት ብርግጽ ድማ ሓሶት ብርግጽ ሓሶት ጥራይ እውን ኣይኮነን ጭካነ በዚ ኣብ ጎኒ ትግራይ ኔርና ንህዝቢ ትግራይ ሓጊዝና ኣለና ዝብል ምስምስ ዝተደለየ ፖለቲካዊ ሽጣራ ነይሩ። ብመስዋዕትነት ተጋሩ ናብ ኤርትራ ሰራዊት ትግራይ ኣትዩ መንግስቲ ክቅይረልኩም የለን እንኳ ኣይኮነን። ስለዚህ ኣብዚ እዋን እዚ እንሰምዖ ዘለና ስምዓትሲ ካብ ኤርትራ ሳይኮነ ካብ 4 ኪሎ ካብ ብልጽግና ኤርትራ ናይ ምጥፋእ አጀንዳ እዩ። እዞም ሰባት እዚኣቶም በቶም ተጋሩ ጀነራላትን ከም በዓል ጀነራል ጻድቃን መንጋግ ከምኡ ድማ ጌታቸው ረዳ ተጠቂሞም ሕጂ ከዓ ንኤርትራ ክወሩ ከጥፉ ልዕሊ ኣብ ትግራይ ዘለዎም ፍቅሪ ኣብ ኤርትራ ዘለዎም ጽልእ ላዕሊ ስለ ዝኾነ ከምቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ ግፍዒ ካብኡ ዝገደደ ዘስካሕክሕ ነገር ክፍጽሙ ይደልሎ። ስለዚ ኣብዚ እዋን እዚ ናተይ ናትኩም ተራ እንታይ እዩ? እዛ ጽምዶ እዚኣ ትጠቅመና ዶ ወይስ ኣይትጠቅመና? ኣይትጠቅምን እያ እትብሉ ሰባት ከዓ እንታይ ሓሳብ ከም ዘለኩም ከዓ ጸቢቕና ንፈልጥ ኢና። ምስ ብልጽግና ኮይንኩም ናብ ኤርትራ ክትዘምቱ መሳርሒ ብልጽግና ኮይንኩም ህዝቢ ኤርትራ ከይጭፍጨፍ እትደልዩ ሰባት ከም ዝኾንኩም ርዱእ ነገር ኮይኑሎ። ስለዚ ከምዚ እናኾነ ስነ ስርዓት ዘለዎ ቃልሲ ብሕጂ ክንቃለስ ኢና። ቅድሚ ሕጂ ርኢኹሞ ዘይትፈልጡ ቅድሚ ሕጂ ተዛሪበዮ ዘይፈልጥ ዓይነት ዘረባ ክዛረብ ይኽእል ኸውን እየ። ሶሪ ጽምዶ ስለ ዝኾነ ህዝብና ከነድሕን ኢና። ህዝቢ ትግራይ ህዝብና ክነድሕን ኢና። ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራ ህዝቢ ምሓራ ሓባራዊ ጸላኢ ኣለዎ። ነዚ ሓባራዊ ጸላኢ ስጋ መወዳእታ ክነወግዶ ንኽእል ኢና እንተደኣ ጽምዶና በርቲዑ ተሰሪሕሉ። ያው ናይ ለማዓት ቪዲዮና ነዚ መስል ነይሩ። ሰብስክራይብ ክግበርኩም ከይትኸዲኹም ነዚ ቪዲዮ ዝኸዓ ላይክ ክግብርዎ ኢኹም። ቻው